السلام علیکم دوستاک، نن نمے تینا چینل ٹی بخیر اٹ پانہ اور ننا چینل نا پن ءِ نواب کیازئی۔ اور اینو نن خوانون the kinds of pronoun, یعنی کہ پروناؤن نا قسم آتا باروٹ، اور خاص کر ریفلیکسو پروناؤنز ورسز ایمفیٹک پروناؤنز یا انٹینسو پروناؤنز، خاص کر ہندافتا باروٹ نن خوانون اینو۔ اچھا، دافتے ٹی اسہ مسئلہ اس ارے ہندا کہ یعنی کہ نن اسہ جملہ اس خننہ تو دا ہندا سمجھ ٹی بفک کہ دا ایمفیٹک اسے یا ریفلیکسو اسے۔ انتئے کہ دا ہڑتوم آتے ٹی دا پروناؤن اس متخس خیسن لکھوکو، ہندا استعمال مریک ہڑتوم آ جملہ آتے ٹی دوست۔ ہندا خاطر نن تپنہ کہ ہرات ایمفیٹک ءِ یا انٹینسو ءِ اور ہرات ریفلیکسو ءِ۔ صحیح ءِ؟ تو خیر دافتا نن اسہ کہ نن کان ڈسکرپشن نا باروا۔ صحیح ءِ؟ دافتا دانے کہ ریفلیکسو ہمو جملہ ءِ کہ ہراٹی یعنی کہ ہرا ورب ئنا اثر ءِ، فعل ئنا اثر ءِ، او سبجیکٹ نا جند آ تمک، یعنی کہ ہرانا رزلٹ ءِ کہ او بندغ نا جند آ ہڑسینگک، صحیح ءِ، اودے پارہ ریفلیکسو۔ یعنی کہ کاریم نا اثر جند آتا تمک، پدا کاریم کروکا نا اثر۔ سمپلی ہندا سمجھس کہ مطلب کروکا نا جند، یعنی کہ اسہ بندغ، سبجیکٹ بھی اور آبجیکٹ بھی، ٹھیک ہے۔ اچھا، اور ایمفیٹک ٹی ہندن ءِ، ایمفیٹک جملہ آتے ٹی کہ اوفتے ٹی ہندن ءِ کہ نن اسہ ہیت ئسے نا زیہا زور تینہ، یعنی کہ صحیح ءِ، زور شاغنگ نا خاطران نن ایمفیٹک جملہ استعمال کینہ۔ مطلب یعنی کہ نن پانہ کہ ننا ہیت صحیح ءِ یا نن صحیح پانہ، صحیح ءِ، یا دا گڑا دہن مرے، صحیح ءِ، یا دا گڑا دہن ءِ یا دہن مس، صحیح ءِ، تو دافتے ایمفیٹک پارہ، ٹھیک ءِ۔ ریفلیکسو نا ہندادے پارہ نے کہ اوٹی کاریم نا یعنی کہ اثر ءِ، ہرا فعل ئنا اثر ءِ، ورب ئنا اثر ءِ، او انسان نا جند آ تمک، صحیح ءِ۔ بندغ یعنی کہ تینکہ کیک ہرا گڑا یا اونا اثر جند آ تمک۔ اور ایمفیٹک it نن ہرا ٹائم آ ہیت ئسے آ زور تینہ، صحیح ءِ، ہیت ئنا دباؤ ءِ بڑافک کہ نن ایمفیٹک جملہ استعمال کینہ، صحیح ءِ۔ یعنی کہ نن صحیح پانہ یا فلانی صحیح پائے یا فلانی دہن کرے دا گڑا ءِ، صحیح ءِ۔ مین مقصد ہندادے کہ ہیت ئنا زیہا زور تننگ کہ نن پانہ ایمفیٹک جملہ، ٹھیک ءِ۔ اور اسہ دافتا خاص انگا مسئلہ ہندادے کہ خدا نخواستہ یعنی کہ ٹیسٹ اسے ٹی یا ایگزام اسے ٹی ہندا مسئلہ مریک کہ داڑے یعنی کہ گڑاس جملہ ءُ، صحیح ءِ، ہندا قسم ئنا، تو دافتے یعنی کہ نے ڈفرینشیٹ کروئی، یعنی کہ فرق پاروئی ءِ کہ بھئی دا ایمفیٹک اسے یا انت اسے، ریفلیکسو اسے۔ تو دافتا آسانو ارا رول پاوہ نے، آسانو، صحیح ءِ، او بالکل کلیئر مرہ نا مونا، صحیح ءِ۔ اولیکو رول تا ہندادے، اولیکو رول ہندادے کہ ریفلیکسو جملہ آتے ٹی ہرا دا پروناؤن آکو، my self, your self, our self, them selves, دافک ورب آن پدا لگرہ۔ ریفلیکسو جملہ غاتے ٹی ورب آن پدا لگرہ اور ایمفیٹک جملہ غاتے ٹی ورب آن مالو لگرہ، سبجیکٹ آن ڈائریکٹ پدا لگرہ، صحیح ءِ۔ دا ایمفیٹک نا نشانی ءِ۔ ایمفیٹک جملہ غاتے ٹی ورب آن مالو لگرہ، سبجیکٹ آن پدا لگرہ، اور ریفلیکسو آتے ٹی ورب آن پدا لگرہ، صحیح ءِ۔ دا بس اسہ نشانی۔ ارٹمیکو نشانی تا ہندادے کہ ریفلیکسو نا ہرا ٹائم آ نی دا پروناؤن ءِ ہٹائفس، دا یعنی کہ جملہ نا ہچو معنی اس رہینگپک، صحیح ءِ۔ ریفلیکسو جملہ غاتان دافتان ہرادے نی مر کیس، یعنی کہ ہندا my self, your self, دا ہرا ورڈ ءِ نی استعمال کیس، ہرا پروناؤن ءِ یعنی کہ نی مر کیس، تو دا جملہ نا معنی باقی رہینگپک، خاصو معنی اس یعنی کہ تفک، ادھورا مریک، صحیح ءِ۔ لیکن ایمفیٹک آتا ہندن ءِ کہ ایمفیٹک آتے ٹی ہرا ٹائم آ نی دافتان ہندا ورڈ ءِ ہٹائفس تو دانا معنی ہنگا رہینگک، یعنی کہ اصل معنی ءِ تہ اود رہینگک، بیرہ دادے نن شاغانن تو زور تخنگ نا خاطران، صحیح ءِ، ہیت نا زیہا دباؤ شاغنگ نا خاطران، صحیح ءِ۔ ایہن دانا ہمو معنی رہینگک، ہرا اصل معنی ءِ تہ او رہینگک، ٹھیک ءِ۔ لیکن ہرا ٹائم آ دادے شاغان تہ گڑا او ہیت ٹی زور یعنی کہ معلوم مریک، یعنی کہ دباؤ معلوم مریک، صحیح ءِ۔ تو دا ارٹمیکو نشانی ءِ تہ، صحیح ءِ۔ اسہ ولدا ارٹمیکو نشانی ریپیٹ کیوہ، پدا استاد تورستا۔ ہندادے ارٹمیکو نشانی کہ ہرا ٹائم آ نی ریفلیکسو جملہ غان، یعنی کہ دادے ہٹائفس، دا جملہ نا معنی صحیح رہینگپک۔ اور ہرا ٹائم آ ایمفیٹک آن دا پروناؤن ءِ ہٹائفس، دا ورڈ ءِ ہٹائفس، او جملہ نا ہنگا معنی ارے، اصل معنی تہ رہینگک، صحیح ءِ۔ تو دا نشانیکو تا، صحیح ءِ۔ تو ایگزام یا ٹیسٹ سے ٹی نے ہندا کروئی ءِ، صحیح ءِ۔ نے اگہ خدا خدا تا فرق پاننگ نا پاننگ کہ دا ایمفیٹک اسے یا انت اسے ریفلیکسو اسے، تو داڑے اسہ انت اسے جملہ اسے، نی دانا بھئی ہندادے تہ ہٹائفسہ، صحیح ءِ۔ ہنگا معنی تس، معنی تہ ہنگا ارے، گڑا او ایمفیٹک اسے۔ اچھا، دادے ہٹائفس جملہ نا، صحیح ءِ، معنی تتو تو دا ریفلیکسو اسے، ٹھیک ءِ۔ مثال کے طور پر داسہ دادے، دانا ای ہٹائفیوہ، صحیح ءِ؟ اچھا، دا مس آئی لو، داسہ دا معنی آئی لو یعنی کہ دوست تخوہ دیر، ٹھیک ہے؟ دانا ہٹائفیوہ، you deceive, دانا بھی ہند مس، صحیح ہے؟ تو دا کل ہندنو۔ اچھا، ایکسکیوز می۔ اچھا، دانا اگہ ای ہٹائفیوہ، صحیح ہے؟ ایمفیٹک آتے ٹی داسہ بسنو، خیر۔ اچھا، دانا ای اگہ ہٹائفیو، I saw him in the market، تو جملہ معنی تک، ای اودے بازار ٹی خناٹ۔ لیکن ایمفیٹک ہرا ٹائم استعمال مریک، I myself saw him in the market، ای تینٹ اودے خناٹ بازار ٹی۔ صحیح، اور اوتون کہ او پائے کہ بازار ہندن، لیکن خناٹ تینٹ۔ تو ہندن ءِ۔ دا کل ئنا دافتے ہٹائفس، پدا بھی دافتا معنی رہینگرہ، دا ایمفیٹک ءُ، صحیح ہے؟ اچھا، دافتا ہرا ٹائم آ نی ہٹائفس، دا خاصو معنی تفک، معنی تا رہینگپک یعنی کہ، صحیح ہے؟ تو ہندا خاطران ہرانا معنی ہٹائفنگ نا باوجود ہرانا معنی رہینگا، او ایمفیٹک ءِ۔ اچھا، ہٹائفنگ آن پدا ہرانا معنی رہینگتو، ہرا جملہ نا معنی رہینگتو، او ریفلیکسو ءِ۔ ٹھیک ہے؟ تو دا مسو نشانیک تا آخر کے، صحیح ہے؟ تو سر نن خواننہ تا، I love myself, you deceive yourselves۔ یعنی کہ اسہ ہندن گڑاسے نا بارہ سوچ خلک کہ ہرا مننگ کپک، صحیح ہے؟ تو مطلب تینے دھوکہ تیرے، صحیح ہے؟ اچھا، we enjoyed ourselves، یعنی کہ نن بھاز مزہ کرین، پارٹی ٹی انجوائے کرین، صحیح ہے؟ لیکن دافتا اسہ اثر ہے کہ دا سنگولر ٹی مریک SELF، ٹھیک ہے، پلورل ٹی مریک SELVES، ٹھیک ہے؟ ہرا ٹائم آ پلورل سبجیکٹ لگا تو the word ءِ پلورل کروئی نے، ہرا ٹائم آ سنگولر سبجیکٹ مسک تو سنگولر کروئی نے، ٹھیک ہے؟ تو سوال خاص دا پلورل ہے، دا بھی پلورل ہے، دا بھی پلورل ہے، صحیح ہے؟ ٹھیک ہے؟ اور باقی دا سنگولر ہے، ٹھیک ہے؟ تو اسہ خواننہ تا کہ you deceive yourselves، یعنی کہ نم تینے دھوکہ تیرے۔ We enjoyed ourselves، یعنی کہ نن تینٹ، سوری، یعنی کہ نن بھاز مزہ کرین پارٹی ٹی، صحیح ہے؟ اچھا، he talks to himself، یعنی کہ او تین تو ہیت کیک۔ ٹھیک ہے، دافتا خاص کر براہوئی اٹ معنی آک مریرہ، صحیح؟ تین تو یا تینے، تین تو یا تینے، صحیح ہے؟ اور دافتا ایمفیٹک آتا معنی آک جوڑ مریرہ براہوئی اٹ تینٹ۔ دافتا مریرہ تینٹ، دافتا مریرہ تینے یا تین تو، ٹھیک ہے؟ تو ہندا فرق ءِ دا براہوئی معنی آتے ٹی۔ اچھا، he talks to himself، او تین تو ہیت، یعنی کہ گڑاس ہندن مریرہ نا، تو ٹی ہیت کیرہ، صحیح ہے؟ تو بھائی، he talks to himself۔ اچھا، she burned herself، او تینے ہشا، یعنی کہ کھانا بنانا ٹائما، کوکنگ نا ٹائما او تینے ہشا، صحیح ہے؟ The dog licked itself، یعنی کہ کچک تینے چٹا۔ You will hurt yourself، یعنی کہ اسہ وزنی گڑاسے نی زور خلیسہ تو ای پاوہ نے بھئی، you will hurt yourself، یعنی کہ تینے لاؤس، ٹپ کروس تینے، صحیح ہے؟ براہوئی ٹی پارہ لاؤس تینے، خیال کیس۔ Okay. I bought a car for myself، ای تینکہ کار اس ہلکٹ، صحیح ہے؟ اچھا، دا ہرا جملہ ءِ، دا مطلب بھاز کم استعمال، اکثر انڈین انگلش ٹی استعمال مریک، لیکن پاکستان ٹی مننگ کیک کہ گڑاس زیادہ، صحیح ہے؟ داڑے تو خاص کر دا بھاز استعمال مفک، بھاز استعمال مریک تو، صحیح ہے؟ تو I bought myself a car، یعنی کہ ای تینکہ کار اس ہلکٹ، صحیح ہے؟ اچھا، داڑے خنسہ دا مریک، I bought a car for myself، I bought myself a car، دا ہڑتوم آتا یعنی کہ معنی اسٹ ءِ، ای تینکہ گاڈی اس ہلکٹ، ٹھیک ہے؟ اچھا، دا کیرغ نا خنسہ دا، یعنی کہ بریکٹ ٹی کرینٹ، نشان ٹی کرینٹ، تو دا دادے کہ داڑے دا myself یعنی کہ پین معنی اس تک، دانا معنی الون، اکیلا، یکہ، صحیح ہے؟ دا مریک، I will go by myself، ای تینٹ ہنوٹ، یکہ ہنوٹ، یعنی کہ پین کس نا داڑے ہند مریک، کس نا مدد نا مثال ضرورت اف بھئی۔ فلانی دا کاریم ءِ، صحیح ہے، یکہ کرو۔ یا مریک یکہ ہنا، صحیح ہے۔ تو ہندا خاطران داڑے myself نا معنی الون، اکیلا، یکہ۔ ٹھیک ہے، بنا کس نا مدد آن۔ I will go by myself۔ اچھا، داسہ نن کان دافتا پاسو آ، ایمفیٹک آتا پاسو آ، صحیح۔ دافتے ہندا کہ ایمفیٹک پارہ تا اور انٹینسو بھی پارہ تا، صحیح۔ ارا پن تا۔ داسہ مننگ ٹی، I myself saw him in the market، I myself saw him in the market، یعنی کہ اودے تینٹ بازار ٹی خناٹ۔ خدا نخواستہ داسہ انکار کننگ ٹی بھئی، ہیت تینٹ بازار تو بھئی، تینٹ خناٹ تا بازار ٹی اس۔ ٹھیک ہے، تو ہندا خاطران ہیت نا زیادہ زور تننگ کے۔ ٹھیک ہے۔ اچھا، you yourselves are late۔ اچھا، داڑے ہندن مریک کہ کنا مثال گڑاس کولیگ ءُ، یعنی کہ کاریم والا ہراکا تو کاریم کیرہ، اسٹاف ممبر آکو، او کنے پارہ بھئی کہ نی لیٹ، صحیح ہے، لیٹ تو کنے ہڑدے پارہ۔ تو بھئی نم تینٹ لیٹ ارے، یعنی کنے انتئے پارہ، سمجھاس؟ تینٹ نم کنے لیٹ مسرے، ٹھیک ہے؟ اچھا، we ourselves solved the problem، یعنی کہ نن تینٹ مسئلہ حل کرین، صحیح ہے؟ نن تینٹ دا مسئلہ ءِ حل کرین۔ ٹھیک ہے؟ اچھا، they themselves confessed the crime. They themselves confessed the crime. یعنی کہ او تینا جرم ءِ تینٹ قبول کرینو، بھئی نی تف دا ہیت ءِ کیسہ بس بھئی کتنو یا دہن دہنے۔ او تینٹ قبول کننگ ٹی ءُ بھئی نن دا جرم ءِ کرینن۔ ٹھیک ہے؟ Okay. He himself is a liar. یعنی کہ کس اس نے آ بشرط کہ انصاف ادا تو پس بھئی او تینا جند رو، او تینا دروغ تڑ سے۔ سمجھس؟ او مخلوق ءِ انت نصیحت کرو سچائی نا دانا نا، صحیح ہے؟ ٹھیک ہے؟ تو دا بس، he himself is, sorry, he himself is a liar. او تینٹ دروغ تڑ سے۔ Okay. She herself prepared the food. یعنی کہ او تینٹ، مثلاً، ارغ کرے، تینٹ کھانا جوڑ کرے نیاڑیس، صحیح ہے؟ تو خدا نخواستہ بشرط کہ مننگ کیک بھئی کہ یعنی کہ سالن ٹی مسالہ زیادہ یا مرچ زیادہ بس تو چھڑی رہی آتا تو بھانا کہ بسم اللہ، تینٹ کھانا جوڑ کرے، صحیح ہے؟ داسہ اے ہم پائے کہ فلانی کرے تے دادے، صحیح ہے؟ ٹھیک ہے، اگر خدا نخواستہ مزہ ہی بھی صحیح ہے، تو بندغ بنے بس بھئی او تینٹ کرے دا کھانا ہے، صحیح ہے؟ او تینٹ دا جوڑانے کھانا ہے۔ ٹھیک ہے؟ Okay. The gun itself went off. The gun itself went off. Went off اصل ٹی یعنی کہ گو آف، گو آف فریزل ورب سے، یعنی کہ گو آف نا معنی چل جانا، اچانک تینٹ اسہ گڑاسے نا تینٹ، یعنی کہ چلے گیا، آواز کننگ گڑاسے نا، صحیح ہے؟ ٹھیک ہے؟ یا پین سادہ سے مثلاً تینٹ رب کرے، پر بھئی، ای منٹ تو تینٹ رب کرے۔ صحیح ہے؟ تو ہندن دا مننگ ٹی ہے۔ Okay, the gun itself went off. یعنی کہ خدا نخواستہ جاگہ سے توفک اسک، بس او خاخر درے، صحیح ہے؟ تو یعنی کہ اللہ معاف کے کس سے لگتم، صحیح ہے، کس مونٹ تلم، لیکن گڑا شاید کنا والد یا ابا کنا مطلب یا ایلم اس کنا پائک بھئی نی توفک انت تو خلکو سمیاس۔ توفک خاخر۔ ای پا بھائی، I didn't touch the gun. The gun itself went off. ای توفک تو خلتوٹ، توفک تینٹ خاخر درے، صحیح ہے؟ براہوئی پارہ خاخر درے، یعنی کہ چلا۔ ٹھیک ہے؟ اچھا، you yourself are wrong. یعنی کہ اسہ بندغ اس نے پائے کہ نی اس غلط، یکو نے آ الزام تراشی کہ سمجھس، الزام نے آ خلک ہمیشہ۔ تو پا بھئی نی تینٹ غلط اس سمجھس، مون کوئی انت پاروس۔ نی تینٹ غلط اس۔ Okay. I myself bought this car، صحیح ہے؟ دس داڑے مریک، I bought a car for myself، ای تین کار سلو۔ داڑے مریک کہ دا کار ءِ ای ہلکٹ۔ دا خنسہ، دا انفیٹک پروناؤن خنسہ دا، یا، سوری، انفیٹک جملہ ءِ، دا ظاہر ہے ضرورت ہے بھئی، دا کار ءِ ای ہلکٹ، سمجھس؟ I myself bought this car۔ ای دا کار ءِ ای ہلکٹ، سمجھس؟ دا کار ءِ ای تینٹ ہلکٹ۔ اچھا، داڑے اتنا زیادہ ضرورت نہیں مریک، داڑے مننگ ٹی ہے کہ I will go by myself، ای یک ہنوٹ۔ داڑے اتنا زیادہ ضرورت نہیں مریک کہ I myself will go، ای تینٹ ہنوٹ، کس ہننگ نا ضرورت اف، ای تینٹ ہنوٹ۔ صحیح ہے؟ تو اللہ خیر کے اینو کن ہندا کافی، انشاءاللہ زندگانی مس اللہ خیر کے پین اسہ پوسکنو ویڈیو سے تو اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو، صحیح ہے؟ ٹھیک ہے؟ اور آخر کو چکر خیر واللہ پاک میں نشانی تا۔ اولیکو نشانی ہندا دے ریفلیکسو نا کہ اوٹی دا پروناؤن ورب آن پدا لگے، صحیح ہے؟ اور ایمفیٹک ٹی ورب آن مالو لگے اور سبجیکٹ آن ڈائریکٹ پدا لگے، صحیح ہے؟ اکثر دافتا اصول آک ہندن پین مننگ کیک کہ ہرافتے ایکسیپشن پارہ انگلش it, اون گڑا تو مننگ کیک انگلش ہندن زبان سے اسہ جاگہ ٹکنگ پکنڈا، اسہ جاگہ اسو سری پک انگلش۔ ٹھیک ہے، دا اولیکو نشانی تا بس۔ ارٹمیکو نشانی ہندا دے کہ دادے اگر ای ہٹائفس دا جملہ غان تو دا جملہ معنی تفک۔ ریفلیکسو ٹی ہرا ٹائم ہٹائفس تا او معنی تفک۔ انفیٹک ٹی ہرا ٹائم ہٹائفس تا او معنی تیک۔ معنی تا ہنگا باقی رہینگ، گڑا اودے انفیٹک پارہ، صحیح ہے؟ گڑا آخر یعنی کہ ہندا کافی انشاءاللہ زندگانی مس پین اسہ پوسکنو ویڈیو سے تو اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو انشاءاللہ صحیح۔ گڑا ایسکان کا خوش مریرے، آباد مریرے۔ پاکستان زندہ باد۔